ختم اللہ علی قلوبہم وعلی سمعہم وعلی ابصارہم غشاوۃ ولہم عذاب عظیم. آیت عنوان دے تخویف دنیاوی و اخروی پس زجرنا لکه څنګه چې مخکې جزای دنیاوی او اخروی د مؤمنانو بیان کړه، د دې عقوبت دنیاوی او اخروی اوس بیانې د کافرانو. او د کافرانو درې صفات ذکر کړل: کفرو چې کفر کوي عنادي، دویم د سوان علیہم، دریم د لا یؤمنون. دیوانی د دې عقوبت دنیاوی مرتب کړي. حاصل دا اعلان چې د دین انسانیت صفات درشول، صفت د انسانیت سره علم او عقل، او دایره پر الله اسباب جوړ کړي. د دې هغه اسباب چې هغه برباد شي دي، نو دې سری اولایک کل انعام بل مزل. دا اصل کی داغی تعبیر دے. ختم اللہ علی قلوبہم دا امور ذکر کئی. دا علم اسباب دے لارن دا خود زناورو پشان دی، کافر انادی دا زناورو پشان دی. نو دانے کی ذکر کی بدیل تخویف اخروی فلہم عذاب عظیم سرا. ختم دا قلب سرا قرآن کریم کی سلور کرت راغل ہے د کافرانو په واره کې. خدا اللہ راوڑے په طریقه د اخبار، اللہ را خبر ورکړي. اور سورۃ انعام او سورۃ شورا کې الته په طریقه د تعلیق سراوڑے د اظہار د قدرت د بارا کو غواړي الله نو ختم براوي. ختم باصل مد لغت کس دوئی شے آخر ترسول. یہ ختم میں کتاب میں ختم کو، قرآن میں ختم کو، ختم شریف و شو شے آخر ترسیدل. بیا ختم پماند مہر سرولی راجی دیت لازم عرفی ہوئی. شے چ آخر تورسی نو خلق بایوان مہر ہوئی کلچ حکم نامی خطی آخر تورسی نو مہر پہ لگئی. نو دا مہر لازم دے دا رسیدل دشے آخر تا. بیا کلچ مہر پہ لگئی نو لازم دا ایس رسی اغم منائی چھ دن نس شے نشی داخلے دے اور دن نس شے بار نشی راوتے. تو کتاب دے پہ لفافہ دے مہر لگاؤ بس بندش وکنا بار نہ بگ سشے نور نشی لکلے ادن نہ سشے بار نہ روز آگے تو ہی بندے دل آئے تو ہی مانا کہ دل دت لازم اللازم مانا ہوئی دیدے کی دا ختم نہ اولا مانا ہونا مراد کی گی زون آخر طور سے ذکر آلتا قوالا لفظم دے. دویم مانا با مرادی یا دریم مانا مہر لگو لدے اللہ تعالی. نو مہر نبی آم مراد کو مہر محسوسا نہیں کہا. ذکر من تبصر کو مانے نخ کاری اس رنگ مہر والے ڈاکٹر کو والا علاج کی نو بیا متنخ کاری چھ پر اس زمانی سر تمہر والے شے نو دلیل شو پرے بانی چھ دل تدریم مانا مراد دا چاہے تبن دے دل ہوئی بندش راو سر اللہ تعالیٰ دلی پزنو خیر پکے اس دننا بالکل نہ داخلی اور دا سی زنوی چھ کفر ددی ناڑو بار روزی نہ اس کا. ابن کثیر ہوئی دا مجاہد پر روایت لکوالے دا گناہوں پزڑو کراگیری کی دا ہر طرف نانو دیتا مہر ہوئی تردے پوری شپاغ بانے بیا معایز سا اثر نکی حق پا کدن نش داخلے دے ددے نہ قرآن کی تعبیر کرے پا ختم سرا خدا بندش مراد دے
بیا نسبت د ختم اللہ خپل ځان تکړه ختم اللہ ہو اللہ دا مہر راوت سره اللہ دا بندش راوت سره ددی بزنون ددی په غوګونو باندې دیگر اهل سنت والجماعت مسلک دار کہ خالق د خیر و شر دوړ اللہ دے، خالق د ہدایت اللہ دے و خالق د گمراہ اللہ دے، یذل من یشاء یہدی من یشاء، خیری کے شریک کفری کے ایمان. ولی سورہ صافات کے ابراہیم علیہ السلام فرمائی شپگنویات دے واللہ خلقکم وما تعملون، چھاڑے خطاب کو کافران ہوتا اے کافران استاس خالق اللہ دے استاس دا عملون خالقم اللہ دے. ناصری دلیل دا اہل سنت والجماعت کہ خالق دا خیر و شر بس یو اللہ ہے. معتزلہ خلق چردہ نمانی اگوی قبیح کار چردہ نسبت اللہ تعالی جائز دے، نار کلے چیوزے کی شین بیادائے تائلو نہ کئی تائلو نو زمخشری پا کشاف کی لکلی تکا معتزلی لکل زمخشری اور بیزائی والا سادہ سڑے ناغد آغا ناغا تائلہ ترا نقل کیا لکہ تو سلپو معتزلہ و خبر منتنا نقل کے تو خود سنی کا خلق پر شک کیا چیا ایدہ تائلو نہ کی دا کئی بکا نہ مسلک دا اہل سنت دا ہے کہ قبیح پیدا کول و نسبت اللہ تشنی نہ قبیح کو اللہ پیدا کی دا ڈیر و حکمتوں نہ پارا، مارا نے پیدا کری لڑمانا نے پیدا کری پتی کو دا اللہ سے حکمتوں نے دکھا. ہاں کسب دا قبیح شرا قبیح دے اللہ کسب دا قبیح نہ کئی، کسب کئی بندہ پیدا کول کئی اللہ. پدے و جدا نسبت اللہ تعالیٰ تا بالکل صراحتاً حقیقتاً دے تائلون تاجد نشتا، اللہ مہر لگو لے بس اللہ بندش راولی. بیادا ختم اللہ علی قلوبہم مخی لا یؤمنون تیر شو نایا بازو ددی دا بارک داویلی شداد لا یؤمنون دا پارا آیا غیر پارا علت دیو کننے دیدے کی بعد مفسرین دا لکلی اگر اسی لکلی جدا خلق ایمان نروڑی ولی زگچ اللہ تعالیٰ پدیبان مہر والے دادا پارا علت شو. قرطبی ابن کثیر ہوئی جنا امت اجماع کرے پرے کہ اللہ نسبت دا ختم و طبع زان تکڑ دے پر طریقہ دا جزا اور کولو دا کفر پر کفر بانے اللہ تعالیٰ دیل سزا اور کئی. قرآن کریم کے بل زیوئی طبع اللہ علیہا بے کفرہم، اللہ چی بدی بانے مہر والے دری دا کفر دا وجنے والے سمانا ددی کفر علت دے دا پار دا ختم، ختم علت نہ دے دا پار دا کفر. ذکر عام مفسرین خطائی کڑے چاہیے لا یؤمنون دا پارا دا ختمہ علت تے ایمان نہ روڑی ولی ذکر چی اللہ مہر والے دے نہ دی دا مخ نہ کفر کرے ذکر پہ اللہ مہر والے دے بیا پہ کفر ایمان پہ بنش. قرآن کریم کے دا کافران و دا ظلم پنزی صفات و احوال ذکر کری خدای پہ مقابل کی بیا صفات دا مومنان اب یہ جدائی خاص کر پدے مقام کے ختم دا قلب چرے دا کافر سر خاص تھے وہ کافر نادی چراغن امید ایمان نے کی مقابل کی ربط القلب دے داد مومن سر خاص تھے. ربط قلب قرآن کریم کی زیب ذکر کی دپار دا کرامت
سورہ کہف کی وہی سوال سیاد کے ربطنا علی قلوبہم، قصص کی وہی ربطنا علی قلبہا، یہ تو یہ کرامت ناغت دی اوچت مرتبہ دا مومن. باقی دا قرآن کریم لکھ دے کہ ختم ذکر کر نمو ایزا سنور صفاتم ذکر کری، قسوت قلب ذکر کرے، مرض القلب ذکر کرے، طبع ذکر کرے، زیغ ذکر کرے، اکنہ پردی ذکر کری علاز القیاس. لیکن لفظ ختمہ اللہ تعالیٰ ولی غورک مویلو دا جامع صورت تے دے کلمات جامعہ روڑی. ختم لفظ چرے دا جامع دے آگا ٹول صفات و دا ظلون دا کافران ہوتا چکم پنزی صفات ذکر کری، دا لفظ دا ختمہ ٹول تا شامل دے. مہر شو لگاو ندے تا زنگ و مویرانا، مہر شو لگاو دے تا زیغ و موی، مہر شو لگاو دے تا طبع موی علاز القیاس، اور ٹول دا دے دلان دے داخل دے. علا لفظ تراوڑے علا قلوبہم، علا راضی دا تاکید دا ختم دے احاطے دا پارا پدے ٹول زڑو لمہر لگولے مانسا زڑ کی خالی زی نشتا پٹول بانے ہاتھ دا مکر تمائلو دد ترتیب دے یو دے صدر سینہ، سینہ چرے محل دا فؤاد دے، اور فؤاد چرے دا محل دا قلب دے. ذکر فؤاد اصل کی پردی دا زڑتوی، اور قلب چرے دا محل دے دا پار دا عقل. لیکن اہل سنت مسلک دار ہے ندیجے کہ اللہ تعالیٰ خاصا قلب ذکر کی، اصل فؤاد و صدر نہ ذکر کی، کم چی اصل دا علم زیر ہے. نو قلب حاصل کیا غان دام دے دے انسان دے سینے گس طرف تی. حدیث گرائی چی ان فی الجسد لمضغا اذا صلحت صلح الجسد کلو واذا فسد فسد الجسد کلو اللہ وحی القلب. لیکن دا وحینا چکم زر جوڑ دے پریبانے دا مہر صفحہ دا دیدے کم اہل علم ہوئی چھ ذکر دا قلب دے مراد تے عقل دے تا ذکر دا محل وی مراد تے حال. راغب دا مفردات کی لکلی ددی پا عقلون بانے مہر راوستے رہے. نو پہ انسان کی اول شے دا علم دا پارس دا عقل، اگر عقل چی بند شو نو بس دبانے دا علم دروازہ بند شو کن وہ معقولات قبیارو دے سر پوئی گی نا. اگر کدے ہوئی زر معقولاتو کڑے خپ ہوئے گا ناول لوی نعمت سے عقل ہو دے ذکر اول ذکر کرو. دویم شیسرے والا سمیہم دا تفدے پالا قلوبہم مانے دا ختم دلان دے رہے. بعض خلق چداوی چالا سمہم رسرے والا سمہم والا ابصارہم غشاوتن، آقول غلط دے. ذکر سورہ جاسیہ کی دیر شہاد کے ختم پو غگون بان ذکر کرے، ختم علی سمعہی و قلبے ناغا سریج پریبانی شدت تمگا علی سمہم دا ختم دلان دی داخل کو. یا سمن مراد سو سمع نفس اور دل دی مانا مصدری. کل سمع ذکر شی بمانے مسموع آغا شیش اور دلی کی ہم مانے سمع لما ظلون. دارنگ سمع آغا قوت سامعات ہوئی قوت دا اور دلو، ام موزے دا اور دلو تمہیں شاید غبونہ ہوئی. دے کہ تو سمعنا مراد سرے مراد تینے موازع السمع موازع مضاف حذف دے زینا دا اور دلو شاید تو غگونہ ہوئی.
لیکن مواضع لفظ انہیں آزانہ میں انہیں صرف سمعہ میں ہوئے اشارے داغوک دا سی شیرے کہ داغوک دا چان پرے کی بیا ہم خبر اوری کر دیکھو غوگ ذکر نے کہا اصل قوت والا ذکر کر مہر لگو لے اللہ تعالی ددی دور دلو پر زینو باندھے قوت دور دلو تنا اغسطرے ادے کی بیان اکتر ہے رسو ابصار راضی مخ کے قلوب ابصار دوار جمع ذکر کے سما مفرد بری کیوں نقطہ ہو چیز تو سم جمع ولی مضاف حضرت دے معاذ سمہم جمع بلدار قلوب ابصار کو اس میں جمع لیکن سمع شرد اصل کرے مصدر اور مصدر کی مفرد تسنیہ جمع یو شیء بل نقطہ بر ایک ادار قلب شرے داغم مدرکات اغسیر دیر قسمون دی علمون دیر قسمون دی کنا قلب سر معلومی دارنگ افسار شرے دستر کو مرئیات شرے دارے قسمون دی لیکن سمع شرے مانا غوگونا ددی مسموعات صرف یو شیر چاہتا اصوات ہوئی آوازونا دو جندہ مفرد راوڑے پا غوگون مانے بیادا مہر لگولو سمد دب غوگون قوری دل کئی لیکن حق خبری پی بدی لگی نو حق نوری بیا نو دا نوری دل دا حق دا اللہ پنی بانے دا سلے لکھ دے بالکل کون نہیں اللہ پہ مہر لگو لے دری پہ غوگونو حق اور دل پری بانے بد لگی للحق کارہون حق بد پہ لگی قرآن پہ بد لگی دا علم یو سبب خصوع اور دلو کا عقل پہ اسڑی کی پخپلن نہیں کمی بکی نو چاہتا غوگ کی دی کنا نا غوگونا ہم دری برباد شیری علم نشی حاصل ہو لے دریم والا ابصارم غشاوتن علا ابصارم دے خبر مقدم ہوئی غشاوتن مبتدا رستنے پورا جملہ شوا ابصارم جوان بصر دا بصر کرا نفس السرگو تاوئی کلا بصیرت دا زڑتا ہوئی ابصار کلا بصیرت دا قوت دلی دلتا ہوئی کلا نفس السرگو تاوئی دل تخویا اول معنی مراد دا علا ابصار معنی دلی سترگی یا درے معنی چی قوت باسرا قوت دا اور دلو دا دلی دلو پائے بانے دا پاس سشر غشاعت ناشنا پردی دی گورا غشاعت انہیں نکر راوڑے نکرہ اکثر آدھے استعمالی کی شیئے اسے ناشنائی خلق نبی جنی ددی پدستر کو بانے سے پردی دی لیکن آپ پردی مونگ ہوتا سو نہ پی جنو سے صادر خونے سے کاغذ کو نہیں لگو لے آج ڈاکٹر ہیں پردیم نے دی چاہیے بولا پریشن کی دعوت لریش ناشنا پردی دی ناشنا آئے تو معنوی پردے ہوئی قرآن کی آئے تو غطوان میں لے غطوا سورہ کاف راضی و صلی آیات کے ندان کی آئے تو حجاب ویلے سورہ حامیم سجدہ کے بین ناو بین کا حجاب خودی ہے کہ ماں خبر لفظ غشاوتن غطا و دا حجاب نعام نے غطا کے نفس پٹول دی حجاب کی ایسی اور پردہ پٹول کی جانے کئی اور غشاوتن کی پورا پٹول دی فراگیرم کی ذکر لفظ غورہ کرے ندسر و غشاو سمانا پکاری کرے اور سڑی کے خپل پویا نہیں اور دلم نہیں بقبل ستر کو بانے کوئی اسی سوگوری نفیدت نوالی کتاب تو گوری پائے کہ حاشہ کی گوری دلیل تو گوری متن تو گوری شرع تو گوری
یا دلائل د اللہ توحید دی غرون دی اسمانو غیر دی تدو گوری کا د دین استفادہ د حقو کی لیکن آغم دی نشی کولے ولی زکا پردی دی پریبانی د زد و دینات ترتیب امداش چاول استدلال د اللہ پایتون اسرا ایر پار عقل و فکر پکاری ادی سر نشتا چاندی و سر بیاد استدلال د پارا و ریدل پکاری اغم دی سر بندی قدامنی نو بیاولا قتل پکاری اغم دین بندی نو پریو جا اللہ فرمائے دادرے وڑا اسباب د علم دین ختم کر ور مسموعاتوں اور معقولات انسان دادری قسموں کا یو مدرکات دی دا عقل دویم مسموعات دی اور دریم مبصرات دی فلمس بانی یا پر ذوق بانی شکم معلومی گی ناغم اصل کی رجع راضی قلب تا یا رجع راضی سمع و بصر تا نہیں ذکر تاجت رانے گئے اللہ ڈیر آیتونوں کی انسان پنعمت کی دادری صفت ذکر کری جعل لکم السمع والابصار والافئدہ قلیلا ما تشکرون اللہ تاثر غوگون اثر کے زنان ان السمع والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسئولا اس صورت اسراء کے ذکر کی نو د نعمت په مقام کې الله دا درې اندامونه ذکر کړي نو دا عذاب په مقام کې د دې درې واړو ازاله ذکر کړل او دا رنګ د دې په شان سورته اعراف کې هم وایي چې دا زدي خلق دي دا درې واړه اسباب د دې نه بالکل ختم شي د زدي خلقونه آیت یوصل نہ ہویا وَلَقَدْ ذَرَعْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ جہنم دا پارم دیر خلق پیدا کری پیریان انسان لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا زور اشتا لیکن پوئے پہ نسل ان لری حق سترگ اشتا دل پہ نشی کولے وگون اشتا اور دل پہ نشی کولے اولائک کلنعام بل مزل انسانیت نو دل کنا در اطلاع دیتو یہ غافلین جانم والا خلق دی قرآن تک اعین مخ ذکر کرے بازان تکا مکی صورت دے اور پائے کہ اللہ عقلی عدلہ پیش کری کہ پسر گمان انسان ہے دگوری عدل تا خود قرآن سر تعلق دایتون را روان ناول ہدایت خود ہے پا قرآن کریم کے وقبل بزان پوئے کی چھ نشی پیدے نو قرآن ووری نو دیو جندل تے سمع پا بسروانے مقدم راوڑے نشارش و دیتا عذاب دنیاوی تشددین انسانیت بارشہ ہے عذاب اخروی ذکر کی ولہم عذاب عظیم دیتا اخروی عذاب ہوئی اور ددید پارت دے عذاب دے لوے شان والا لہم کی دا تقدیم امد حسر دا پارا کرے خاص دید پارت دے عذاب عظیم اول عذاب عظیم یہ کافران دا پارا ذکر حسر دلالت کی پریبان دار سوگنوی کہ لہم عذاب عظیم دے کافران دا پارا عذاب دے نو دا دلیش بریش مومنان دا پارا نشتا ادا قول دا مرجیہ ہو اگی کوئی جس سکے خیر عذاب نشتا معاہد بس دا پورا دا ننا لہم عذاب عظیم دے کہ لفظ عظیم کے خود سمنا مومنان و گناہگار لرا عذاب کو کہ دیشی وہ عظیم عذاب چی ندال کافران دا پارا خاصی عذابن دا عذب نماخوذ دے عذب پاسل متن لغت کے حبس و منع توئی خوگو بوت عذب ویلی کی ولے
زګه چې تند منه کی کنه خواږه او بچي اس کی منه کی تند لرا اس عذاب ته عذاب ولې وي صاحب د عذاب د هر خیر او د هر راحت نه داغه بدن بند کړي شي کنه بند شي نو دریو جن دې عذاب ویلي کی عذاب بیا عذاب اور مصیبت د میلی کی د دنیا اگر چاہے سزا نہیں آغد ایوب علیہ السلام بارک برس راضی من نصب و عذاب دانش اللہ علیہ سزا ورکڑے من مصیبتوں نے ورکڑی چھپائے کہ آرام تے نہ برباد شو بدنی و مالی سورہ سواد کرائی و سلویخ کی لیکن دلے کے عظیم لفظ سے دلالت کی شدے کے عذاب اخروی مراد دے اگر سزا مراد دا شاپ گناہوں مانے مرتب ہے اور عذاب مرادف شرے قرآن کریم کے عقاب مرادی نکالم پکراجی نکال خدائی فرق دے نکال خواز ہے کراجی چھ عبرتنا کا سزا اور کے خلق و تبوری عقاب آیتیش پائے کے معنی دا بدلیتی دا بد عمل وجبانی دائے عقابی اور ہر چی عذاب دے دے کہ دا شرطون لازم نہیں نو لفظ عذاب عام دے دے عقاب و دا نکالنا دا دیو جن دے کہ لفظ عذاب ذکر کر بیا عذابون من نکرہ اور عظیم نے عظمت صفت مراوڑے رہے اور سر عظیم بیان نہ کھیرا مراوڑے نا داڑیر تاکیدات دی دے پر تنکیر کی چدا عذاب دیر ناشنا رہے تو دنیا کی تاسو دنے مثال نہیں لی دلے اگر جنت دنے متون مثال نشتا نو جانم دا عذابون پر دنیا کی مثال نشتا گا عظیم سمانا دا عظمت شان الوے سنگ شان الوے نے عظمت د شان د عذاب ستوئی یو کوئی دوام تا چامیشی دویم ویلی کی عدم تخفیف تا لا یخفف کہ بائی کس پکوانے نرازی دریم ویلی کی احاطے تا کہ احاطے پکڑی دار طرف نہ سلام دار شاہ سخ ہے بتنا کی دا صفات چپ گراج جمشی نو دے تعظیم میری کی دا صفات عظیم چرم ویل دا مختص بیا پا کافران پوری دا مقابل شد مخ کے دپارا اولئک هم المفلحون اگر فلاح والو نداری غیر فلاح والے شدید دائیں مقابل دی ضد دی ومن الناس من يقول آمنا بالله وباليوم الآخر وما هم بمؤمنين